أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يحصي نعماءه العادون ولا يؤدي حقه المجتهدون، الذي لا يدركه بعد الهمم ولا يناله غوص الفطن، الذي ليس لصفته حد محدود ولا نعت موجود ولا وقت معدود ولا أجل ممدود، فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته ووتد بالصخور ميدان أرضه، ثم الصلاة والسلام على أشرف بريته وخاتم رسله وأمين وحيه ومبلغ رسالاته، الذي دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى، الذي سمي في السماء بأحمد وفي الأرضين بأبي القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين، سيما بقية الله في الأرضين، روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء. أما بعد، قال الله عز وجل في كتابه المجيد: بسم الله الرحمن الرحيم. وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم لعلهم يتفكرون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. صدق الله العلي العظيم. عزیزان محترم، سامعین کرام، یتی خدمت لا سورہ مبارکہ الحمد مختصر شرح بیادپی کوشش بین یود۔ اور یعنی ن٘ی گفتگو پو مالک یوم الدین، ایاک نعبد گوندے یتی خدمت لا عرض بیا سونگس، و ایاک نستعین۔ دِرِنگ مختصر گفتگو بید ایاک نستعین بارے نو۔ گوندے یتی خدمت لا عرض سونگس دیکھہ ایاک نعبد پینو ایاک پو دونوک چا کھیونگس، نعبدک، نستعینک چا مہ زیرس زیرے۔ بہرحال دے گفتگو پو دوبارہ تکرار بیا مید۔ و ایاک نستعین، ن٘ئے یری کھہ نہ مدد ژلید۔ گوندے یتی خدمت لا عرض سونگس کہ دیکھہ اگرچہ عبادت بے کھن پو شخص چِک یود، لیکن نعبد زیرے جمعی صیغو چا استعمال بیاس زیربا یودپو گوندے تفصیلاً دے وجوہات گنگمہ یتی خدمت لا عرض سونگس۔ دوسے دیکھہ و ایاک نستعین، ن٘ئے یری کھہ نہ استعانت ژلید۔ آیا دیکھہ استعانت پو بی مراد پو چِن اور گا امور کُنینگ نو استعانت ژلبا یودپو مراد اِن۔ دیکھہ مختلف قسمی توجیہات مفسرین کُنی سی بیان بیاسید۔ بعض مفسرین سی توجیہات کُنی وجہ چِک دو بیان بیاسید کہ پروردگارا ن٘ا سی دی بین یودپو یودپی یا فیاق پو، گا فیاق پو فری کھو لنگسے خدائی درگاہ نو برانگسے یود زیرس نارے یا فیاق پوی درگاہ خداوندی نو قبول سونگس زیرے، درگاہ خداوندی نو یا فیاق پو آخر لہ تھون چُک زیرے، خدائی درگاہ کھہ نہ استعانت ژلید زیرے، صرف اور صرف یا ایاک نستعین زیرے پی یا لحظہ بی یا عبادت پو بارے نو استعانت زیرے، استعانت ژلبین زیرے مفسرین کُنی نہ، مفسرین کُنی روایت بیاسید اور توجیہات کُنی توجیہات چِکیو بیان بیاسید۔ تفسیر کشاف نو بیان سونگسید کہ دیکھہ استعانت خدائی کھہ نہ مدد ژلبا یودپو صرف یا فیاق پو ژے فری مین، بلکہ باقی امور کُنی بارے نو سا خدائی کھہ نہ استعانت ژلبا یودپو مراد اِن۔ دین سا خصوصاً دے بات آیہ بی ذریعہ کھہ یانگ ن٘ا لہ ن٘وزِن گوید کہ گا چیز پو فری استعانت ژلبین زیربا یودپو۔ دو إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم۔ صراط مستقیمی کھہ گامزن خٹ پید پید پو لا، صراط مستقیمی کھہ ثابت قدم دُوک پید پید پو لا خداوند عالمی کھہ نہ استعانت ژلید۔ عزیزان محترم، دیبی علاوہ ینگ سا وجہ بیان بیاسید کہ إياك نستعين پو صرف فیاق پو ژے ژلبید پو اِنا، یا صرف صراط مستقیم کھہ نہ گامزن دُوک پید پو ژلے اِنا، یا دیبی علاوہ سے اِن، بلکہ بخ چِگی سی دو سا بیان بیاسید کہ خود عبادت کُن گا عبادت چی اِن زیرے نارے انسانی اختیار نہ یود کہ کھو وضو بیا یودپید پو، مثلاً فیاق فری آمادہ گوا یودپید پو، مسجد رول گوا یودپید پو، لیکن دیک آمادہ گوانگُون گوا یودپید پو ممکن اِن کھو، کھوے جسمی طور پر کھو آمادہ یودپید پو، لیکن روحی طور پر، معنوی طور پر کھو آمادہ میدوک پید پو سا ممکن اِن۔ لہذا کھوے جسمی و روحانی آمادگی فری خداوند عالمی کھہ نہ استعانت ژلید۔ دے فری إياك نعبد پو دونو کھیونگس، پروردگارا یری عبادت، صرف یری عبادت بید، اور دے بعد لہ یا عبادت پو فری یری کھہ نہ استعانت ژلید۔ دے عبادت پو كما حقه ادا بید پو فری یری کھہ نہ استعانت ژلید۔ عزیزان محترم، گام لس چی اِن زیرے نارے جب تک خداوند عالمی مدد شامل حال یود میدپا، خداوند عالمی رخ شامل حال یود میدپا، یا نہ ن٘ی لق تو اونگمی مین۔ لہذا ن٘ا لا ہر حال نو خداوند عالم کھہ نہ مدد ژلبہ رگوسید، خداوند عالم کھہ نہ رخ ژلبہ رگوسید۔ اگرچہ عبادت پو فیاق بیا یودپید پو معمولی چیز چِک اِن، گامی بسن یودپید پی چیز چِک اِن، لیکن یو کھوانگ سا خداوند عالمی رخ شامل حال مخٹ نارے، خداوند عالمی مدد یانگ ن٘ی فری مہ سو زیرے نارے یا فیاق پو سا یانگ ن٘ی لق تو اونگما مین، یو کھوانگ سا یانگ ن٘ا لا لدنمی مین۔ لہذا إياك نعبد وإياك نستعين۔ خدا یری کھہ نہ ن٘ا سی اعانت ژلید، استعانت ژلید، مدد ژلید، رخ ژلید۔ اهدنا الصراط المستقيم۔ پروردگار یانگ ن٘ا لا صراط مستقیمی لم پو ہلتون، لم پو بی ہدایت مِن۔ صراط عربی زمانی کھہ گا چیز چِک خمید پید پو لا صراط زیربا یودپید پِن۔ لہذا صراط مستقیم، صراط پو صراط دے بو فرض چا زیربا نہ انسان کُن دے لم پو توے بیس پہ حساب پو دے لم پو کھو سی گویا کہ خمیتین گوت، یعنی دے لم پو کھو سی توے بین گوت، ختم بین گوت، زین گوت۔ اور صراط مستقیمی کھہ دیکھہ خصوصی طور پر صراط مستقیمی خداوند عالمی کھہ نہ ہدایت طلب چا بیس۔ اور صراط مستقیم پو کھوانگ چی لا زیربی اِن؟ چی اِن صراط مستقیم پو؟ لہذا مفسرین کُنی بیان بیاسید آئین الہی یو کھوانگ صراط مستقیم اِن۔ هذا صراطي، هذا ربي، هداني ربي صراطا مستقيما دينا قيما ملة إبراهيم، یعنی حضرت ابراہیم علیہ السلام چھوس پو کھوانگ یو صراط مستقیم اِن۔ لہذا خدای کھہ نہ طلب بید پروردگارا ن٘ا یانگ سی ملت ابراہیمی دے لم پیکھہ ن٘ا درول بگو چوک۔ دے صراط پیکھہ یانگ ن٘ا لا گامزن دُوکپہ پی ن٘ا لا توفیق شامل حال گو چوک۔ اور یا چھوس پو کھوانگ صراط مستقیم اِنما فر خداوند عالم سی چوق پتے پسندیدہ دین قرار تنگس، إن الدين عند الله الإسلام۔ اگر دین اسلام پو صراط مستقیم مین چُکپا نہ خداوند عالم سی ہرگز پسند بیا مینپا۔ اور دبی علاوہ باقی دین کُن گامی کھہ نہ برگزیدہ بیس پہ دین پو سی یو، ومن يبتغ غير الإسلام دينا فلن يقبل منه۔ دین اسلام علاوہ باقی گا ادیان چی کھہ نہ اگر سُو سی عمل پیرا سو فلن يقبل منه، خداوند عالم دے کھہ نہ قبول بیا مید۔ لہذا دیکھہ صراط مستقیم سے مراد پو ملت ابراہیم، دین ابراہیم مراد اِن، دین ابراہیمی مراد اِن۔ اور مفسرین کُنی سی دو سا بیان بیاسید کہ دیکھہ صراط مستقیم سے مراد پو خالص بندگی بیا یودپید پو یو سا صراط مستقیم اِن۔ خداوند عالم کھوری ذات پو ژلا برونگما یودپو، کھوری ذات پو ژلا عبادت بیا یودپو یو لہ دین، یو لہ صراط مستقیم زیرے زیرس، وأن اعبدوني هذا صراط مستقيم۔ ن٘ی عبادت بیاس، صرف ن٘ری ذات پو لہ بڑونگ، یو صراط مستقیم اِن۔ عزیزان محترم، خالص پروردگار عبادت بیا یودپو یقیناً صراط مستقیم اِن۔ اور چا خدائے کھہ نہ طلب مِژل، چا خدائے کھہ نہ استعانت مِژل، دونو ن٘ا یتا لہ عرض بیس، وإياك نستعين، خدائے کھہ نہ طلب ژلے دی راہ مستقیم پہ کھٹ پہ بولت، چا زیربا دیو انتہائی خطرناک راہ اِن۔ الناس، روایت ائمہ معصومین کسل بیونگت، الناس كلهم هالكون، می گنگمہ ہلاک گو کھن اِن، إلا العالمون، مگر یہ کہ عالم کُن ژا، شیس کھن کُن ژا، معرفت یود کھن کُن ژا، صرف یو زیرے نہ دیکھہ ژھدے تا مید، بلکہ آگے کسل بیونگت، والعالمون كلهم هالكون۔ عالم گنگمہ سہ ہلاک گو کھن اِن، عالم گنگمہ سہ لم ستونن گو کھن اِن۔ إلا العاملون، مگر یہ کہ دے علم پیکھہ عمل بیاس زیرے زیرس نارے۔ یعنی دے عمل بے کھن کُن ہلاک گوا مید۔ عزیزان محترم، صرف علم پو ژا چھوقپا مید، عالم لدن پو ژا چھوقپا مید، شیس پو ژا چھوقپا مید۔ دین مبین اسلامی کھہ صرف یا نہ ن٘ا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ زیرفو ژا چھوقپا مید۔ پیغمبر کُنی وجود پہ بارے نو اعتقاد کھورفو ژا چھوقپا مید، بلکہ إلا العاملون، مگر یہ کہ دونگ عمل سہ بیا، پیغمبر چی کسل بیونگسید، دینی سی چی کسل بیونگسید، ائمہ معصومین چی فرامین یود، دونگ ن٘وزن گو ژا چھوقپا مید، بلکہ ن٘وزن سونگ فی بعد لا دونگ کھہ عمل بیا رگوسید۔ الناس كلهم هالكون إلا العاملون، إلا العالمون، والعالمون كلهم هالكون۔ عالم گنگمہ سہ ہلاک گوید إلا العاملون، مگر یہ کہ عمل بے کھن کُنی۔ صرف یو ژا زیرس چھوقپا مید، انتہائی ن٘ا یتا لہ دئی زے صراط مستقیم کھہ گامزن دوکپہ پو انتہائی خطرناک لس اِن۔ والعاملون كلهم هالكون، اور عمل بے کھن گنگمہ سہ ہلاک گوا یود۔ عجب، دیکھہ یا نہ ن٘ا لہ خسمبہ بیا رگوس، لے عمل پو، شیس پو سہ کھو لہ شیسید، عمل پو سہ کھو بیاسید، دے باوجود امامی سی چا دیکھہ ہلاک گو کھن کُنی نہ کھوے می تخ پو تنگس۔ عزیزان محترم، دیکھیں، خالصتاً للہ بیا یودپو انتہائی ٹق ٹق عمل اِن۔ ممکن اِن یا نہ ن٘ی دورے نو، یا نہ ن٘ی زمانے نو، یا نہ ن٘ا لہ ژامہ ژامہ میونگ تھونگت کہ میونگ لہ ہلتنما فری عمل کُن بید۔ میونگ رنگ چُکپا فری عمل کُن بید۔ سوسے شہرت فری عمل بید۔ دولت فری عمل بید۔ جائے فری کھو سی ظاہراً قرآن کھہ نہ سہارا لینید، ظاہراً دین کھہ نہ کھو سی سہارا لینید۔ لہذا عمل بیس پو سہ چھوقپا مید سوک۔ والعالمون كلهم هالكون إلا العاملون، والعاملون كلهم هالكون إلا المخلصون۔ مگر یہ کہ دے عمل پینو اخلاص زیرے زیرس نارے، دے عمل پینو صرف اور صرف خدائی ذات پو مقصود یود زیرے زیرس نارے، دے صورت پن کھو لہ ہلاک مید۔ آیا دیکھہ کھو لہ سہ یو کھم لوک سونگسے دوکپہ رگوسے تاکہ ن٘ا نہ بود، ن٘ا نہ اخلاص کھہ عمل بیس؟ نہ، بلکہ کھوے فری سہ دیکھہ خطری گھنٹی بجائے بید۔ والمخلصون في خطر عظيم۔ مخلص کُن زیرے زیرس نارے لیکن ٹق ٹق مرحلے نو کھٹید۔ عزیزان محترم، لہذا دین مبین اسلام پو چی اِن سوک؟ صراط مستقیم اِن سوک۔ اور صراط مستقیم کھہ گامزن دوکپہ یودپو لہ خدائے کھہ نہ استعانت ژلبہ رگوسید سوک، مدد ژلبہ رگوسید سوک۔ مید زیرے زیرس نارے انتہائی ٹق ٹق مرحلہ اگر ژا عالم دوک، عامل دوک، کھوانگ چی دوک تو نہ دوک، جب تک کھوے نو اخلاص مید زیرے زیرس نارے خداوند عالمی رنزو، خداوند عالمی حقیقی مطلوب پو انسانی کھہ نہ چی یودپی اِن زیرے زیرس نارے دو کھوے کھہ نہ تھوبہ مید سوک۔ لہذا دینو اهدنا الصراط المستقیم زیرے خدائے کھہ نہ مدد ژلید۔ عزیزان محترم، دے بعد لا دیکھہ سوال چک دوگت کہ آیا دی فیاق بے کھن پو ہدایت کھہ میدا کہ کھو خدائے کھہ نہ ہدایت ژلید؟ تو دیکھہ ہدایتی قسم ن٘یس یود۔ چِکپو ہدایت اراءۃ الطریق زیرید، چِکپو ایصال الی المطلوب زیرید۔ اراءۃ الطریق پو دو اِن کہ یانگ نہ ن٘ا لا لم پو ہلتنما۔ مثلاً یانگ لا چِگی سی ترس اِنا جو فلان جگہ گا یودپِن، کراچی گا یودپِن۔ یانگ زیرس، یانگ دیکھہ نہ گاڑی جُوکسے دے فلان دے اسٹیشن پہ سونگ، دے اسٹیشن پیکھہ نہ یانگ بس جُوکسے دے جگہ پہ سونگ، دے جگہ پہ نہ یانگ سی کھو لہ زیر کراچی گوین، زیر نہ کھو کراچی تک یانگ تھون چُک یودپی اِن۔ مثلاً یانگ کھو لہ لم پو ہلتنید، کراچی تک تھونما یودپی دے لم پو نہ طریقو یانگ ہلتنید، دو لا اراءۃ الطریق زیرید، یانگ لا لمی ہدایت مِنید۔ لیکن ایصال الی المطلوب پو دو اِن کہ کھو یری لقپہ لہ کھرِلے، یانگ انے کھہ اسٹیشن تا کھیرید، اسٹیشن تا کھیربی بعد لا یانگ ن٘یمبو کھو ٹکٹ چدے، گا ملسی یانگ گوین زیرے زیرس نارے، کراچی گوین زیرے زیرس نارے، دے کراچی تک تھون چُکسے یانگ تھون میدپی دے مقام پیکھہ تھون چُک یودپو لا دو لہ ایصال الی المطلوب زیرید۔ لہذا دیکھہ خداوند عالمی کھہ نہ ہدایتی لمی صراط مستقیمی اگر مدد ژلید زیرے زیرس نارے، ہدایت ژلید زیرے زیرس نارے، دیکھہ مقصود پو ایصال الی المطلوب اِن۔ پروردگارا اگرچہ یانگ سی یری انبیاء اونی ذریعہ کھہ، یری اولیاء اونی ذریعہ کھہ، علماء اونی ذریعہ کھہ یانگ ن٘ا لہ اراءۃ الطریق بیاسید، لیکن پروردگارا اهدنا الصراط المستقیم، یانگ سی ن٘ی لقپہ لہ کھرِلے یانگ ن٘ا صراط مستقیم کھہ، صراط مستقیم یانگ ن٘ا لہ ہدایت بیاس۔ یانگ ن٘ا صراط مستقیم پو تک تھون چُک یانگ سی۔ لہذا دیکھہ مقصود پو دو اِن۔ تو دیکھہ سوال چِک، یانگ دے سوال پو یانگ ن٘ی ذہن نہ اون٘ید کہ اگر می چِک کھوانگ صراط مستقیمی کھہ مید زیرے زیرس نارے، دے صورت پہ نہ کھو لہ دیو چی بجے کھرخسید؟ چی بجے کھو سی طلب بید خداوند عالمی کھہ نہ کہ پروردگارا یانگ ن٘ا صراط مستقیمی ایصال الی المطلوب اِن یودپی دے صراط مستقیم پیکھہ یانگ ن٘ا تھون چُک زیربا یودپو کھو چی بجے کھرخسید؟ لہذا عزیزان محترم، دیکھہ احتمال سُم بیان بیاسید مفسرین کُنی سی۔ دے چِک پو دو اِن کہ کھو صراط مستقیمی کھہ یود، لیکن پروردگار کھہ نہ کھو سی طلب بید، پروردگارا ن٘ا یا صراط مستقیم پیکھہ گامزن یوق۔ یا صراط مستقیم چا زیربا یانگ ن٘ا لا طول تاریخ انسانیت نو ایشن شخصیات کُن تھون٘ید، دے شخصیت کُن صراط مستقیمی کھہ یودپا، کھونی کارنامہ یودپا، کارکردگی یودپا، حتیٰ کہ کھونی فری چھوغو چھوغو القابات کُن سہ تھوبسیدپا۔ صراط مستقیم پیغمبر نہ یمبو کھونی سی ہم نشینی بیدپا۔ طلعۃ الخیر زیرے کھونگ لہ لقب سونگس، سیف الاسلام زیرے کھونگ لہ لقب سونگس، لیکن کھونگ دے صراط مستقیم پیکھہ نہ گراد۔ لہذا خداوند عالم لہ اهدنا الصراط المستقیم زیرے یانگ ن٘ا سی خدای کھہ نہ طلب بید کہ پروردگارا ن٘ا یا صراط مستقیم پیکھہ گامزن یوق۔ یانگ سی طول تاریخ نہ ہلتا زیرے زیرس نارے صراط مستقیمی کھہ اونگما یودپو، ن٘وزِن گوا یودپو آسان اِن، لیکن ن٘وزِن سونگمی بعد دیکھہ استقامت دوکپو یودپو انتہائی مشکل مرحلہ اِن۔ عزیزان محترم، دیکھہ یانگ ن٘ا سی یانگ مختصر ینگ دیکھو، انسان چِک لہ سُوسے فری عزت فچوا یودپو یودپو، چاہے عزت اخروی دوک، عزت دنیاوی دوک، چی دوک تو نہ دوک، عزت فچوا یودپو یودپو، مقام تک کھیربا یودپو یودپو، لیکن ٹق ٹق مرحلہ اِن۔ لیکن مقام پو بیکھہ نہ گرد یودپو انتہائی آسان اِن۔ معمولی خطا چِگی کھہ، معمولی مہ شیس پی لس چِگی کھہ کھو گاری گار کھوے عزت پو خاکینو ملائی گوید، تھلبہ نہ کلے گوید کھوے عزت پو۔ لہذا خداوند عالمی سی یانگ ن٘ا لا دین مبین اسلامی کھہ یانگ ن٘ا گامزن گو چُکس۔ یانگ ن٘ا محمد نہ آل محمد دی پسند بیاسپی یودپی چھوس پیکھہ یانگ ن٘ا لا کھرانگ مِنس۔ لیکن یانگ ن٘ا لا دیکھہ استقامت دوکپو یودپو لا جب تک یانگ ن٘ا لا خداوند عالمی مدد شامل حال یودپو میدپا، خداوند عالمی رخ شامل حال یودپو میدپا، یانگ ن٘ا دی صراط مستقیم پیکھہ می خلپو یودپی اِن۔ لہذا خداوند عالم کھہ نہ یانگ ن٘ا سی دے بو فرمین کہ یانگ ن٘ا راہ مستقیمی کھہ کھوانگ مید، بلکہ یانگ ن٘ا سی راہ خداوند عالم کھہ نہ طلب بید، بلکہ دیکھہ یانگ ن٘ا راہ مستقیمی کھہ یود۔ دے بی ادامہ فری، دیکھہ برقرار خلپا فری یانگ ن٘ا سی خداوند عالم کھہ نہ مدد طلب بید۔ إياك نعبد وإياك نستعين زیرے خداوند عالم کھہ نہ مدد ژلید تاکہ یانگ ن٘ا دے راہ پیکھہ برقرار خلپا۔ دے بعد لہ اهدنا الصراط المستقیم مرحلہ اون٘ید۔ ن٘یس رے چِکا دیبی وجہ چِک دو بیان بیاسید کہ اهدنا الصراط المستقیم پو چا زیربا نہ عبادت منگمو یود۔ یعنی ن٘ی لقکھہ دے عبادت گنگمہ اون٘ین مید۔ عبادت بق چی یانگ نہ ن٘ی لقکھہ اون٘ین یود۔ عبادت بق چی یانگ نہ ن٘ی لقکھی نہ بُوتی گوین یود۔ لہذا پروردگارا یانگ ن٘ئی لہ دے عبادت گنگمہ سہ ن٘ئی لقتو کھیونگسے، دے تمام تر لوازمات گنگمہ سہ ن٘ئی لہ مل لہ کھیونگما بیاسے نہ ن٘ئی پروردگارا یانگ سی دے بی ہدایت مِن۔ لہذا مختلف قسمی راہ کُن، مختلف قسمی عبادتی راہ یود، دے راہ گنگمی کھہ ن٘ئی کھرق چُکسے، دے گنگمی رول لہ یانگ ن٘ئی لہ ہدایت مِن۔ دو دیکھہ مراد مید پو سہ مفسرین کُنی سی بیان بیاسید۔ اور سُومی رے چِکا آخری ن٘ا یا نکتو بیان بیاسے نہ یتی زحمت کُن تمام بید۔ دو اِن کہ انسان ژامژے سہ مقامی کھہ تھونس زیرے زیرس نارے پروردگار عظیم اِن مہ پروردگار پہ خلاق دو عالمی مقابلے نو کھوے دے عبادت پو ہیچ اِن، کیانگسے مین منہ ژوخ اِن۔ لہذا کھو سی مزید بہتری فری خداوند عالم لہ دعا بید، پروردگارا یانگ ن٘ا لہ ہدایت شزدے بیوس۔ مثال چی یانگ لہ ن٘ا مینید، مثلاً ن٘ا گناہگار می چِک یود اور مالک اشتر ژوخ عظیم المرتبہ شخصیت چِک یود۔ نِسکا فیغی سہ پینو یمبو یود۔ نِسکا سی خداوند عالمی سامنے بڑانگسین یود اور نِسکا سی دعا بید، اهدنا الصراط المستقیم، پروردگارا یانگ ن٘ا لہ صراط مستقیمی ہدایت مِن۔ لہذا دیکھہ یقیناً مالک اشتر دے مقام پیکھہ دُوکسے صراط مستقیمی دعا بین یودپو نہ، ن٘ا ژوخ گناہگار پو انتہائی پست مقامی کھہ دُوکسے صراط مستقیمی دعا بین یودپو فرق یودپی اِن۔ اگر ن٘ا سی میسمی مقام پو ژلید زیرے دعا بید زیرے زیرس نارے، ن٘ا سی مالک اشتری مقام پو ژلید زیرے دعا بید زیرے زیرس نارے، مالک اشتری سی سلمان نی مقام پو ژلبا فری دعا بید۔ اگر کھو سلمانی مقام پیکھہ تھون زیرے زیرس نارے، کھو سی امیر المؤمنینی مقام پیکھہ تھون چی زیرے کھو سی خدای کھہ نہ استعانت ژلبین، خدای کھہ نہ ہدایت ژلبا یودپی اِن۔ لہذا عزیزان محترم، اهدنا الصراط المستقیم مطلب پو دو ہرگز مین کہ یانگ نہ ن٘ا راہ راست کھہ نہ گرتے دُوکپا اور خداوند عالمی کھہ نہ ہدایتی فری یانگ نہ ن٘ا سی، صراط مستقیمی ہدایتی فری یانگ نہ ن٘ا سی دعا بیا یودپو۔ اگرچہ مخالفین کُنی سی یو زیرید کہ کھونگ سی اهدنا الصراط المستقیم می مطلب پو کھونگ راہ راست، بلکن یانگ نہ ن٘ا سی دیکھہ ن٘تی فری باعث فخر اِن کہ ائمہ معصومین علیہم السلامی سی یانگ نہ ن٘ا لہ تعلیم مِنفی مطابق یانگ نہ ن٘ا سی زندگی بین یود۔ ائمہ معصومینی سی درول زیرفی لم پو مطابق یانگ نہ ن٘ا درولین یود۔ یانگ نہ ن٘ا صراط مستقیم کھہ یود، لیکن صراط مستقیمی اعلیٰ مراتب کُن حاصل بیا فری یانگ نہ ن٘ا سی خدای کھہ نہ ہدایت ژلید۔ لیکن اے گروہ کُن سوسے ذہنیت حسابی کھہ، سوسے خسم چھوسی حسابی کھہ کھونگ سی خدای کھہ نہ ہدایت ژلید۔ لہذا کھونگ لہ خداوند عالمی سی مطلوب بیاسپی پہ ہدایت پو سہ تھوب مید۔ اور کھودانگ سی خسم یودپی تے دی کھو سہ گوا مید۔ عزیزان محترم، لہذا اهدنا الصراط المستقیمی مراد پو بالکل دو مین کہ یانگ نہ ن٘ا راہ راست کھہ نہ گرتے دُوکپا اور خدای کھہ نہ ہدایت ژلبا، بلکہ یانگ نہ ن٘ا سی ہدایت اعلیٰ مراتب کُن حاصل بیا یودپا فری خداوند عالم کھہ نہ ہدایت فری دعا بید اور استعانت، إياك نعبد وإياك نستعين، استعانت لے دے بال اهدنا الصراط المستقیم زیرے یانگ نہ ن٘ا سی عرض بید۔ رب ذوالجلال درگاہ نو دعا بید، پروردگارا ن٘یا لہ دی مفاہیم کُن کھہ، مفاہیم کُن کوسپی بال لہ دیونگ کھہ عمل بیا یودپی ن٘یا لہ توفیق شامل حال گوچک یا اللہ۔ پروردگارا قرآن نہ اہل بیت دامن پو لہ دنیای نو ٹھرلے دُوکسے رگل بیا یودپی ن٘یا لہ نصیب گوچک یا اللہ۔ آخرت لہ قرآن نہ اہل بیت شفاعت پو ن٘یا لہ نصیب گوچک یا اللہ۔ پروردگارا، پروردگارا، ن٘یا گناہگار اِن، خطاکار اِن، ماہ ماہ مبارک رحمت اِن، ماہ ماہ مبارک برکت اِن۔ یری رحمت نہ برکت کُن شامل حال یقسے پروردگارا ن٘ئی گناہ کُن لہ عفو درگزر شزدے بیوس یا اللہ۔ پروردگارا التماس دعا زیرفی مومن مومنہ چِک تُوی شریعت تن گو حاجات کُن برآوردہ گوچک یا اللہ۔ پروردگارا ن٘ئی دے قلیل عبادت پو یری درگاہ لہ قبول و منظور گوچک یا اللہ۔ پروردگارا پروردگار شیعیان علی ابن ابی طالب دنیا کونا کونی کھہ مظلومیت کھہ زندگی بینید، کھونگ جان، مال، عزت، آبرو حفاظت بیوس یا اللہ۔ پروردگارا، پروردگارا علم اسلام بلند بیوس یا اللہ، علم کفر و نفاق نیست و نابود گوچک یا اللہ۔ پروردگارا پریشان حال چک تی پریشانی دور گوچک یا اللہ۔ مریض مریضہ چک تو شفای کلی و عاجل شزدے بیوس یا اللہ۔ پروردگارا نور علوم قرآنی کھہ نہ ن٘ئی سننگ کُن منور گوچک یا اللہ۔ پروردگارا ن٘ئی عاقبت پو ینگ بخیر گوچک یا اللہ۔ پروردگارا ن٘ئی اعمال کُن نہ ریا نہ سمعے ینگ گریم مہ چک یا اللہ۔ پروردگارا، پروردگارا خالصتاً یری ذات پو رنمے تی عمل کُن بیا پیو ن٘ا توفیق شامل حال گوچک یا اللہ۔ پروردگارا ن٘ئی کھہ رحم مہ بے کھن کُن ن٘ئی کھہ مسلط گو مہ چک یا اللہ۔ پروردگارا، پروردگارا یری عزت و جلال اندر نس گا پروردگارا التماس دعا زیرفی مومن مومنہ چک تی شریعتن گو حاجات کُن برآوردہ گوچک یا اللہ۔ ن٘ئی دی قلیل عبادت پو یری درگاہ لا قبول و منظور گوچک یا اللہ۔ قلب مطہر امام زمان ن٘ئی کھہ راضی و خوشنود گوچک یا اللہ۔ کھوری فیاق پہ نیک اعوان و انصاری می تخ سنو ن٘ئی گناہگار کُنی می تخ کُن سے شامل حال گوچک یا اللہ۔ برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين. والسلام عليكم ورحمة الله وبركاته.